مندا نہیں کرݨا۔ دھیریں بھیݨیں سانجھاں ہوندن۔ جانوریں دا کیا قصور ہے؟ ٹائر پنچر تھی ڳئے، اوندا کیا قصور ہے؟ جتی ترٹ پئی ہے، اوندا کیا قصور ہے؟ گھاٹا آ ڳئے، اوندا کیا قصور ہے؟ گݙا، کھوتے، ریڑھے، رکشے دا کیا قصور ہے؟ رستے بنے دا کیا قصور ہے؟ غربت دا کیا قصور ہے؟ غربت کوں پئے ودے نہیں کئی۔ او اڄ کل میں ہک ٹک ٹاک ݙٹھی ہے، او ہک جوان ایویں دھرکدا ودا ہوندے تے غربت کوں مندے کڈھدا ودا ہوندے۔ نال ٻیا بھڄدا ودا ہوندے، خیر ہے غربت، او وت مندا کڈھدا۔ لا حول ولا قوۃ الا باللہ۔ ویوز حاصل کرݨ دی خاطر، فیمس تھیوݨ دی خاطر زبان گندی۔ اے گندے خاندان دی نشانی ہوندی ہے، گندے پیو ماء دی نشانی ہوندی ہے، گندی تربیت دی نشانی ہوندی ہے۔ ایندا مطلب ہے کہ پلیت رہندے، بے وضو رہندے۔ ایندا مطلب ہے کہ ایندے گھر وچ دینداری دا ماحول کائنی۔ حضرت جابر بن سلیم آہدن، اسلام دی تابعداری ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، مندے نہیں کڈھݨے۔ حضرت جابر آہدن، اوں ݙینہہ دے بعد میں ہک مندا ہی نہیں کڈھیا، مندا اڄ دے بعد۔ ٻولو بھئی۔